Ayşe Siddika zamanı Yusuf Oskosluğu demiş buçuk çeke kumcu. Ne neden o? Eğer Mustafa Asbıçan diri cıkır çeke. Açıdı bir ışık kara var çıkaca. Fakat demişsin ki ışık kalfi kurudur o kadar. Kuda bina ışkı se bacha ikba. Tarifi husne yar mi sara Kur'an? Rak diya. İnsan uka nebi. Ne farişte uka nebi. Ye nebi uka nebi. Sahaba ka nebi. Zemin ka nebi. Maşrik ka nebi. Magrib ka nebi. Cunub ka nebi. Şumal ka nebi. Arş ka nebi. Arş ka nebi. Aksar aşte kol buzmut. Hazret Ayşe Siddika radiyallahu anh'a farmava. Zulayka sindir yasavuş Yusuf omcı çaytak. Agar meniz tacidara suçan dil çaytak. İ cümlüsü de buzmut. Yusuf aleyhisselam Zulayka zvona. Yusuf aleyhisselam asın işik. Patel pahamı dizis yasav hatta ye gulam. Çeke agobi. Temkar davat yasav. Dastar khanas pat bichayr shabcha akhya thun suit Yusuf alayhisalam thun wali dem sahab alo kare darwaz dis Zulaikha as chala temisil baso yumat tur shab ch tum log ne kat phalas traun tem kor Yusuf darwaz go yala sari gane nazar tuk Allah taala wali waqat ta'idiya hunna unhone ungli ya kaat dali Yusuf ko dekh is Quran mein Aisha Siddiqa sa ban Yusuf os kusnu ol Demiş bu şut çeke kumcu. Ne neden o? Eğer Mustafa az uçan diri cıgır çeke hani. Mager ye cümle çün samıcı var yıkkak. Bu anda yıkkak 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 bu tercümeni. Or ye cümle kereceğe not. Şayet bu insan bu yüzü koyuşmuş. Asıl maç Allah Teala bunun ya Resulullah'sın. Çeşinde kavsar konu da ta. Yani tutuk husnuk balçka. Ha tutuk husnuk. Yani ne biçim ilmi balçka. Baki ne biçim. İlmik vezir Nebiç ilm husnu kul Baki Nebiç den husnu cılacı Dayımın alfazımız Nebiç husnu nağ Baki Nebiç nehri husnu Nebiç husnu badşah Baki Nebiç husnu vezir O da ne varsa mıydı? Ayşe Siddika'nın kez ödüm zaten diyor Cismu badşahçı dil باقی آزا چھ جسمی وزیر ہاں جسم بادشاہ چھ دل باقی آزا چھ جسمی وزیر یوسف چھ حسن بادشاہ کی حسن وزیر ہاں کیا چھ بس زلیخا کی سہیلیوں نے حسن کے وزیر کو دیکھا جسم کے وزیر انگلیاں کاٹی ہاں تمہ وچھ حسن وزیر جسم کے وزیر ان کے چھ اگر تمو حسن بادشاہ نبی آشا اچھو جسم بادشاہ دل چاہتا ہے یہ ہے عائشہ ون کیا ون دبن انگلیاں دیکھ کاٹی میرے مصطفیٰ کو دیکھتے دل کاٹی عائشہ کیس دبن یوسف تو حسن کا وزیر ہے انہوں نے حسن کے وزیر کو دیکھا جسم کے وزیر انگلیاں کاٹی اگر حسن کے بادشاہ مصطفیٰ کو دیکھتے جسم کے بادشاہ دل کاٹ لیتے اللہ حکم عجیب جملہ عجب عشق اس اللہ تعالیٰ ہاس رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر چھو تم عشق کرو اچھو نجات مگر تم اس سے چھو عشق کو ہی کرو درو پر خدا بینا عشق سے بچہ اقبال تعریف حسن یار میں سارا قرآن لکھ دیا تی کیا گو نبی صاحب نے چہرے انوارش کہتا آئی روب چھو زبن والدہا نبی کی زلفوں کی بات آئی قرآن جس ورن واللین ادھا سجا نبی کے سینے کی بات آئی روب جس دبن علم نشرح لکا صدرک نبی کے زمانے کی بات آئی قرآن جس ورن واللس نبی سن زندگی ہنس کا حکمت روب جس دبن لعمرک تیری زندگی کی قسم یا رسول اللہ نبی کے شہر کی بات آئی قرآن جس ورن وحاد البلد الامین قسم چھو چینی پاک شہر نبی کے دانتوں کی بات آئی قرآن جس ورن یاسین نبی کی بشیرت کی بات آئی قرآن جسمان انہا ارسلنا کا شاہدہ و مبشرہ نبی کی نظارت کی بات آئی قرآن جسمان نذیرہ نبی کی رحمت کی بات آئی قرآن جسمان وما ارسلنا کا رحمت للعالمین این مطلب کو یا
یم تو نبی اوئے وچھ سونس نبی است باقی نبیین کش فرق یم تو نبی اوئے تمے علاقن خاطر تمے خاندان خاطر تمے قومس خاطر مگر یم صاحب محمد رسول اللہ اللہ تعالی من یا رسول اللہ سب سن علاقن خاطر سن خاندان خاطر کر اعلان قل یا ایہ الناس انی رسول اللہ الیکم جميعا ہے لوکو بوجو یہ نہ چھو علاقہ خاطر یہ نہ چھو خاندان خاطر بلکہ جو محمد ہے نا یہ انسانوں کا نبی یہ فرشتوں کا نبی یہ نبیوں کا نبی صحابہ کا نبی زمین کا نبی مشرق کا نبی مغرب کا نبی جنوب کا نبی شمال کا نبی فرش کا نبی عرش کا نبی پور کائنات خاطر نمبر 2